السلام عليكم ورحمة الله وبركاته، ومرحبا بكم أصدقائي، معكم أيوب من قناة بي إن دي جيمز، وهذه الحلقة 62 من سلسلة تختيم لعبة جي تي اي سان أندرياس، فهيا لنبدأ. It's amazing. What's up now, وطرين Torino? من This جديد history, يقرأ it's كتاب. all lies. It says Hitler killed himself and that we nuked Japan. And people believe this shit. Jesus. Well, if it makes them sleep better at night, I guess. Hey man, what did you want? Is you gonna free my brother? No, not now. And here's a little newsflash. I said to get you to do something for me. Man, you real fucked up. But the shocker is, we are gonna look after him. Because I need him alive as much as you do. Oh, thanks. You know, after what you've done for me, it's like you're a pro now. I got double agents in Panama. I want to put a price on your head. A Russian spy, little fat Boris-looking guy. He's asking for clearance to interrogate you, Russian style. Calipers on the genitals. Feels good. That ain't nothing cool, man. Just leave me alone. You bad news. Don't worry about it. The Russians got bigger things to worry about than your genitals, believe me. The whole country went to shit. You know, we tried hard to put a lid on it, but that idiot Gorbachev with his little strawberry in his forehead, he gave away the crown jewels. Still, they got their, you know, their boy in the White House. That was nice. So? What you want me to do? Now listen, I need you to buy me some property, okay? Shouldn't cost that much. You offer them a dollar. If they give you a hard time, kill them. I'm gonna need you to start doing some real wet work here for me soon, okay? Enough of this little girl bullshit. Now get out of here. Come on, beat it. أوكي حسنا، يقول لنا علينا أن نشتري عقارا لن يكلفنا كثيرا، لكن قال لنا أن سنحاول التفاوض معهم، وإذا لم تعجبنا الصفقة سنقتلهم. حسنا، لنذهب ونكتشف ما هي الصفقة. أو لدينا اتصال. Yo, CJ, it's like Jethro, dude. Hey, Jethro. ومن هو جاترو؟ The garage is coming along nicely, man. But I rang about something else. There's an unofficial ألا توجد سيارة هنا؟ وكيف سأذهب؟ Unofficial as in illegal, right? I don't know what you're talking about, dude. Anywho, they meet up around the driving school someplace. Thought you might, you know, like to know. Thanks, Jethro. I'ma think about it and I'll holler at you. Later, man. أحتاج إلى سيارة لكي أذهب إلى ذلك المكان، لكن لا أجد أي شيء هنا. أوكي يا أصدقاء، سأرى المكان في الخريطة. هذا هو المكان، علينا التوجه إلى هنا. أوكي، أنا لدي طريقتي الخاصة. حسنا، نلتقي هناك يا أصدقاء. أوكي، وصلنا أخيرا، وصلت إلى هذا المكان. وصلت إليه بسرعة البرق. يا سلام. 80,000 دولار. يا له من كذاب. يقول لنا أنه لن يكلف كثيرا، لكنه يساوي هذا المكان 80,000 دولار. ثم يقول لنا إذا لم تعجبنا الصفقة فيمكننا قتلهم، لكن من سنحاول قتله هنا؟ يا كذاب. علينا أن نصبر ونشتريه يا أصدقاء، ليس لدينا حل آخر. اوكي ندخل، نرى هذا المكان. ما هذا المكان؟ هنا يمكننا حفظ المهام. ايوه حسنا، اعتقد من هنا. اوكي حسنا، هذه لحظة. Now, Carl, so what do you think of our new base of operations? It's missing something. Maybe a tennis court and a pool will help motivate me better. Very nice, Carl, very cute. So listen, now, you're gonna have to learn how to fly. No, I ain't. Yes, actually you are. Mike. I set out a series of tests for you. You can access them on that TV. You're gonna have to prove to me that you can fly
اشرح لنا تفاصيل هذه المهمة. ايوه اوكي، سندخل الان ونرى. ليكن في علمكم، هذه اول مرة سانجز هذه المهام، لهذا لن اصور لكم اللقطات التي سافشل فيها، انما ساصور لكم اللقطات التي فزت فيها فقط. حسنا نبدأ، بسم الله على بركة الله. وهذه أول محاولة. لا نفشل من أول محاولة. حسنا إذا كانت المهمة مثل هكذا فهذا سهل جدا. لا. يس من أول محاولة، يا سلام. حسنا اوكي، لا خسرت، سأعيد من جديد وسأعيد من جديد. من كيف سأنزل؟ نضغط على اس هكذا. نعم ايوه فهمت، نضغط للخلف لكي ننزل. توقفي. يس فزنا من ثاني محاولة، يا سلام. هذه ستكون صعبة، سنختار اخي. لا لا لا، سحقا سحقا. لا اقتربت من النهاية فخسرت، خسرت حتى اقتربت من النهاية. بقيت لي، ذهبت حتى اقتربت، حتى بقيت لي دائرتان فخسرت. خسرت سحقا لهذه المهمة. يلا يا سيجاي، يلا أنت بطل يا سيجاي، بطل وتستطيع إنجاز هذه المهمة. يلا يا سيجاي لا تخسر. يلا يا سي جاي، يلا يا سي جاي، يلا يا سي جاي، يلا يا سي جاي، دائرة واحدة. لا تخجل. دائرة واحدة وأخيرا، يا الحمد لله الحمد لله، فزت في هذه المرحلة. لنرى المرحلة الأخرى. لم أفهم. هكذا فقط، انا لم افهم شيئا. اوكي حسنا لنجرب. والمحاولة والله نسيت العد، لم اعد اتذكر كم من مرة خسرت في هذه المهمة، في هذه المرحلة. والله سينفجر رأسي.
بيه. انت بيه. ايوه. احسنت. جيد. جيد. احسنت. ايوه. بقيت واحدة. انزل انزل. الان فهمت هذه المهمة، لكن الى اين تريد الذهاب؟ يس. اوف. الحمد لله والشكر لله. لا تقل لي هناك مهام اخرى، هناك مراحل اخرى. هذه المرة الهليكوبتر. هذا هذا فقط. اوكي. انا لم افهم اي شيء صراحة. هذه الطائرة أثقل، هذه الهليكوبتر أثقل من الطائرة. لكن فزت، لكن فزت. ولكنني فزت. ألم ينتهي هذا بعد؟ أعتقد أن هذه سهلة، هذه سهلة جدا، لن نضيع الوقت. أيوة. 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 أين تلك العلامة؟ يس يس. أنجزنا المهم، أنجزنا المرحلة. لا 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 لا. أنتم تمزحون صحيح؟ أنتم تمزحون. لا. لا. ذهبت حتى بقيت لي سيارة واحدة ثم اصطدمت في ذلك المكان سحقا. يا رب اعفوك وارضاك. انا جايكم، انا اتي. ولا تريد ان تنفجر. واخي هيران.
اوه مضت ساعه من الوقت وانا العب في هذه المرحله، والله اعلم كم من مرحله بقيت لي لكي انجز هذه المهمه. اين تريدين الذهاب؟ لا خسرت. يا رب عفوك ورضاك، مضت ساعة من الوقت وأنا أحاول إنجاز هذه المهمة الصعبة ولم أفز سحقا. أفجركم، سأفجركم. هذه المرة لن أخسر أبدا، مستحيل أن أخسر هذه المرة، يستحيل أن أخسر هذه المرة. هذه المرة أغضبتني هذه المرحلة وسوف أفوز، سأفوز بإذن الله. ياس رأيتم، هذه بداية جميلة جدا. استديري، انتهى وقت اللعب او المزح. شوفوا، قلت لكم انتهى وقت اللعب. انتبه، الآن سأذهب لكي أهبط الطائرة هناك على مهل يا صديقي، على مهل. لا توقفي. وأخيرا فزت في هذه المرحلة. واو، ما هذه إذن؟ حركة جميلة. حسنا، أعتقد أنني سأقوم بها. لكن يا سلام، وبصعوبة أنجزتها من أول محاولة. لا، كم من مرحلة بقيت؟ كنت على بعد سنتيمتر واحد من الفوز. يا رب عفوك ورضاك، ما هذه المهمة؟ قلت لكم في السابق، حتى ولو فزت في تلك المرحلة كيف سأفوز في هذه واو، وفزت أخيرا بعد محاولات كثيرة. لا لا بأس. واسي جاي يطير. اوكي، هيا، ماذا ستفعل؟ ايوه، يخرج المظلة، ثم هذا فقط. حسنا، والقفزة، سي جاي يطير. حسنا، كيف؟ لحظة، انظروا والحركة.
يلا يا سي جاي، يلا يا سي جاي، يلا. إلى أين تريد الذهاب يا سي جاي؟ استدير هنا قليلا. إيه سي جاي، سي جاي، سي جاي، لا تلعب معي. ما هذا؟ شوفوا سي جاي يطير في السماء. لا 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 لا، واقتربنا واقتربنا. لماذا؟ لماذا خسرت؟ لماذا خسرت؟ لم أفهم. لقد نزلت ب سحقا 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 سحقا. هل تأخرت أم لا أعلم لماذا خسرت؟ لقد نزلت كما أرادوا، لقد نزلت في منتصف الدائرة لكن خسرت. سحقا لهم. الآن سنفتح المظلة. نعم اوكي، وعندما أصل إلى تلك الدائرة سوف أعود إليكم. يا سلام، فزت أخيرا. ما الذي حصل؟ ما الذي حصل؟ ما الذي حصل؟ المهم هذا لا يهمني، المهم أنجزنا المهمة بنجاح، أنجزنا كل مراحل الطيران، وأعتقد أن هنا وصلنا إلى نهاية الفيديو. أتمنى أن يعجبكم الفيديو، فإن أعجبكم الفيديو فلا تنسوا اللايك والاشتراك في القناة. كان معكم أيوب من قناة بي إن ذا جيمز، مع السلامة.